800 تومن. اینم دانی 900 تومن. بقرآن این 200 تومن رفتم. 8، 9، 27. 2700. اشان آخر چقدر؟ 200 چیه؟ نخواهی بین. خدا خیر بده. الان شوروی نریم گی. کشور دوست و همسایه روسیه. دوست و برادر. آقا چنده لوایی سفیده؟ ماهی سفیده، اشک‌برداره. سفیده. چند دهی؟ 13000. این ماهی 13000. غلام هیکل بیدی، غلام هیکل بیدی. چند گویه شما سره؟ سعودی باش. دایی چی بیه؟ کبور بیشه. چند ایده کبور؟ هن کبور 750 تومن. یعنی ایده دو کبور 1,400,000. ای خدا، ای. دست درد نکنه آقا. قربان. چی ورشه؟ بفروختی همه؟ جان، ها، این مقدار بفروختم. پول چی داری؟ پول دارم، بشمار که. 152 دارم. 152 هیچی نو، 1 کیلو لوبیا نو که. بقیه بیرون با. جنگل شما. اما پول بره. والا بخدا. بیدینم که. ها، خب، اشان خب، اشان سبزان خب. خب، دارم، پول دارم. الان امروز بهیم چهارشنبه بازار کسمای گیلان. آقا خدا خیر بده. قربان شما، ممنون شما. مخلص. بیا بره، ماهی ارزان بره. بیا. آقا خدا خیر بده. سلام، قربان شما بره. مخلص. بازار چطوره؟ بازار زیر صفر. آقا مردم پول بدارن، آفرین، آفرین. خدا مردم بکن بده. پول نگرده، پول بدینی. ها کاسبان، ها بازار میان، ها دوزار داشی کشاورزان، پولی از بیرون نایه که بخواد ای خرج با، پول باز بیرون بایه. آره، آفرین. اونم مریض قناعت کنه. آره. میوه گیره 320 تومن بره. آره، ایسه. یالی. آقا، 20 تومن بده، 10 تومن پول. خدا زحمت کشه. نمی‌ذاره، جارو بزنه. چه خبر؟ سلامتی داداش شما. بازار چطوره؟ بازار شکر. مردم کشاورزی ندارن. نه، ماشین کشاورزیه، کشاورزی که ندارن. نهار بازار داری؟ نهار بازار نه، خیلی کم. بله. بازارانو؟ هم ملت بود، خدا بده دام بره ساری. خدا حافظ. آره، باویشکا بازار داره. آقا، داخل بازارچه ایسیم، بازارچه کسما، همو ای مغازه داره. یا علی. یا علی. عسل کیه؟ عسل اسالم. اسالم، آفرین. شما از وی ببینه. عسل، عسل. خدا خیر بده، بیدینم. عسل، عسل. جان. چته قیمت چته؟ کیلویی چته؟ قشنگ نگاه کن، آفرین. کیلویی قیمت چته؟ جان. قیمت 250. 250، هر ایته قالب 250. مرسی. چه خبر؟ کسما که مشکلی جا نری. کسما تره دیل آیه. کسما ما خدایی. یه تی ما. شما بخیر. اما 45 ساله، 50 ساله بازار، کاسب بازاری. انا همی جا، انا همی بازار. همه کس مره شناسه. شما مسجد ورنیشینی، ها؟ ما مسجد بالا. ما بیدم وی دعوای هیچ نوشم. بعدم بودم به باشم خوشن دعوا بکنم. بعدم من بوجم مره جا فده، بعد جا فده. اگم جا فنده که نمی‌گم. الان 45 ساله، 50 ساله کاسب. به هر حال هفته اول بود. منم الان ایسا ما هم ایثارگرم، هم جانبازم. باید مره جا فده. نه، باید فده. باید.